اللہ، حق اللہ۔ پتر، ڳالھ سݨو میݙی، اے جیڑھی شف شف والی سرکار ہے نا، اوندا کوئی کمال کینی۔ اوکوں اوندے کرندیاں نے چاتے ایویں۔ ٻاہر ویندن، اوندی تعریف کریندن۔ او کیا ہے؟ او تاں صرف کریندے شو، شو، شو۔ 11 ارب روپے the property بݨائی ہے او۔ اچھا۔ اپݨا اتنا خرچہ پورا نہیں تھیندا۔ سائیں، اساں تہاݙے حکم تے تعمیر کریسوں، حکم کرو سائیں۔ کم کوں چا تے رکھو، کوئی شکار ݙو ترے پھسا آئے کرو۔ ایویں دا ول اپݨے اتے بلا قرضہ چڑھ ویندی ہوٹل والے دا۔ سائیں، ہاں، تساں ٹینشن نہ گھنو۔ اڄ ہک بندہ ہے میݙے کول، اوں آکھے تہاݙی میں ویڈیو ݙٹھی ہے، تہاݙا پیر دا کم صحیح ٻیٹھے۔ اوندی ہک گیس دی دکان، ہول سیل دا کم کریندے۔ او آہدے میں دکان وچ ونڄاں تے میݙے دل نہیں لڳدا، ٻاہر نکلاں تے میݙے پیراں چ بھا لڳدی ہے۔ میں کہیا توں شام کوں آویں 8، 9 وڄے میݙے پیر کول، میݙا پیر تیکوں آسان۔ چنڳا کم کوں چا ݙتا ہووے۔ پیر سائیں، میں او تعریف کیتی ہے، میں آکھیا ہک دفعہ تاں بندہ پاگل تھی ونڄے۔ آسی ول اڄ؟ انشاءاللہ اڄ آسی۔ اوکوں ٹائم ݙتا میں پکا۔ میں کہیا میݙے پیر ہوری حاضری ݙیون میݙے کول ہی ٹائم تے، میݙے پیر ہوری کوں رش ہوندے نا تھوڑا جیہا۔ اوں آکھیا سائیں ضرور حاضری ݙیسوں دربار تے۔ میں کہیا تکڑی پارٹی ہے نا؟ میں کہیا پیر سائیں چھک تے رکھا ہے تیری کم کوں، موٹی پارٹی ہے، ہول سیل دا کم کریندے نے۔ ول ول پیر دے کمال ݙیکھیں، آوݨ دا ݙے۔ اوکے، اوکے۔ آ ونڄے، اشارہ ݙیویں میکوں۔ اوکے کرو سائیں، کرو چا، کوئی پھوکا شوکا مارو چا، آوے سائیں۔ اگر اڄ نہ آیا نا بندہ، تیݙی خیر کینی۔ پیر سائیں، پیر سائیں، فون آ ڳئے۔ ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ السلام علیکم۔ سائیں، پیر سائیں ہوری تانگھ وچ ٻیٹھن۔ آئے نہیں سائیں، میں انہاں کوں آکھیا میں مرید ہے تہاݙا آسی۔ چلو آؤ، آؤ۔ آؤ میں گیٹ کھولنا، آؤ۔ حق، حق اللہ، حق۔ وعلیکم السلام بچہ، وعلیکم السلام۔ ٹھیک۔ الحمدللہ۔ بچہ کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ الحمدللہ مرشد، تساں سݨاؤ، تہاݙی طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ پاک دا، الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دا خاص کرم ہے۔ اچھا۔ مرشد میرا کم۔ بس! بابے کوں سب پتہ ہے۔ گیس دا کاروبار ہے تیݙا۔ چنڳا چلدا ہے۔ رک ڳئے ہو۔ تساں کیویں ڄاݨدے وے؟ بابے کوں سب پتہ ہے۔ اے توں مفت والی چاہ پینے نا، بند کر ݙے۔ خیر ہووے۔ چاہ دے وچ کہیں تیکوں تعویذ رلا تے ݙتے۔ آکھے۔ او توں چاہ پیندا ڳئے، تیݙا دل نہیں لڳدا کاروبار وچ، دکان وچ وڑدیں، ٻاہروں نکل آنے، ٻیٹھا نہیں ویندا دکان وچ، کوئی کم کرݨ دا دل نہیں کریندا۔ بابا، ول میرا مسئلہ حل کرو، میرا کاروبار ٹھپ تھیا۔ بابا کھول ݙیسی، پریشان نہیں تھیوݨا۔ اے ویرانے اچ خالی قبرستان دے وچ ونڄ کے تیݙے اتے تعویذ کیتے ڳئے، چوڑے دی قبر دے۔ کم تیݙا وزنی ہے، محنت والا کم ہے۔ بالکل۔ بابا، ہݨ ایندا کیا حل ہے؟ 20000 لڳسی بابا، 20000۔ نہ کرو۔ بابا تے جی نے آکھیا سݨا ہے، ذرا سݨا ہے۔ اچھا۔ تکڑا کم تھیسی۔ کم تہاݙا بھاری ہے، ایندے جان ونڄݨ دا وی خطرہ ہے۔ بے شک۔ بابا محنت کریسی، سب سیٹ کر ݙیسی۔ بابا، فی الحال میرے کول 10000 ودے، 10000 ٹھپی گھن گھنو، 10000 کم تھیوݨ توں بعد۔ گھن گھنو، گھن گھنو، 10000 گھن گھنو، عید ہے توں۔ چلو پتر، تیݙا کم تھی ویسی۔ اچھا۔ تے میرا کم کر ݙیو۔ مرید کوں ݙیو۔ کم تھی، تکڑا ہے، جیویں تیکوں میں آکھیا اونویں تھیسی۔ انشاءاللہ، میکوں امید ہے، ماشاءاللہ۔ بھائی، عید کولوں پہلے پچھاں میں۔ عید دی اساں خرچی کرنی، پیر دے کپڑے گھننے، پیر دی جتی پہننی۔ ہک جتی تے کھسا لئی ہک پل۔ بابا سائیں، پورے ہن پیسے؟ حق اللہ، حق۔ بابا سائیں، نال کوئی پاݨی یا تعویذ ݙیو، کاروبار تیزی نال۔ سب ٹھیک تھی ویسی بچہ، سب ٹھیک تھی ویسی، پریشان نہیں تھیوݨا۔ اتھاں آ ڳئے نا، بالکل۔ بابا سب کھول ݙیسی، پاݨی ݙیو۔ بچہ، اے خود وی پیوݨے، دکان اچ سٹݨے۔ ٹھیک ہے۔ چارے کونے سٹ ݙیویں۔ سب ٹھیک تھی ویسی۔ ٹھیک ہے بابا جی، اجازت۔ ونڄ، اللہ تیکوں کامیاب کرے۔ ڳیا؟ ڳیا۔ اوندا کم چلے نہ چلے، اپݨا کم چل ڳئے۔ اے پتر، ایویں کر۔ ٹھیک ہے۔ اے 500 دھوبی کوں ݙے آ۔ ٹھیک ہے۔ اے ہیوی، اے کپڑیاں والی دکان تے ونڄ، چار سوٹ کٹوا، ساریاں دا ہک ہک، میݙا ذرا اچھے والا کٹواویں۔ ٹھیک ہے، تہاݙا خلیفہ ہووے پیسہ وا، عید آندی تے سارے آپ کوں چندہ تے ݙیسن۔ اتے والا ترا گھن آویں اچھا جیہاں۔ ٹھیک ہے، چل بس میکوں ݙے تے میں۔ ہاں، اے جلدی۔ حق اللہ حق، حق اللہ حق۔